مذهبن مختلف ۾ اسان جي ماڻهن کي منجهايو. اليڪشني سياست هتي اهڙي ڪئي وئي آهي پوين ڪيترن ڏهاڪن کان جو هڪڙو ٺڳي جو ٺاهه ٿو نظر اچي. هتي سڀ هتان جا چڱا مڙس ويٺل آهن، جيڪي ڪنهن نه ڪنهن نموني سان برادرين جا چڱا مڙس آهن، نه ته به علائقي جا ڄاتل سڃاتل ماڻهو آهن، پر جڏهن اسيمبلين ۾ وڃن ٿا ته اتي وطن جي وارثي نظر ئي ڪانه ٿي اچي. نه صرف اهو پر وطن کي وڪڻڻ وارن سان گڏ ٿي ٿا بيهن، صرف شخصي مفاد جي ڪري، اهو سيد هجي يا چانڊيو هجي يا ٻروچ هجي يا مگسي هجي يا ڪير به هجي. پنڻ هجي يا سماٽ هجي يا ٻروچ هجي ائين نه ٿيندو. ان ڪري هن وقت تي ضرورت جي شيء جي آ، ضرورت ان شيء جي آ وقتن سان وفا جو هي جيڪو منهنجو هي وڃڻ جو سبب هيو.